وختی کی پولس قرنتسٚ میأن ایسه‌بو، پولس بعد انکی جٚه او منطقه کویأنٚ جور دوارسته فأرسه افسوس. اویه تازه ایماندارأنی پیدا کوده و اوشأنٚ جا وورسه: وختی کی ایمأن بأوردید، روح‌القدس دریافت بوکودید؟ اوشأن بوگفتیدی: امأن حتی نیشنوستیم کی روح‌القدسی‌یم وجود دأره. اوشأنَ بوگفته: پس تعمیدَ چی بیگیفتیدی؟ بوگفتیدی: یحیی تعمیدَ. پولس بوگفته: یحیی تعمید نشانه‌یٚ توبه بو کی قومَ گفتی و به اونی کی بعدٚ من ایه ایمأن بأورید، یعنی به عیسی. چون انَ بیشنوستیدی، به خوداوند عیسی نام تعمید بیگیفتید و وختی کی پولس بر اوشأن دس بنه، روح‌القدس بر اوشأن نازل بوبوسته و به زبانأنٚ روح‌القدس گب بزه‌ییدی و خودا پیغامَ بوگفتیدی. او مردأکأن در حدودٚ 12 نفر بید. بزین پولس اویه 3 ماه شباتٚ روزأن کنیسه میأن شویی، شجاعتٚ امرأ جٚه خودا پادشاهی گب زه‌یی و همه‌تأنٚ ره دلیلٚ محکم اوردی. ولی بعضی‌یأن سرسختی کودیدی، ایمأن نأوردیدی و همه کسٚ ورجه جٚه مسیحٚ راه روش بد گفتیدی. پس پولس خو یارأنَ اوسده و جٚه اوشأنٚ ورجه سیوا بوکوده. همه‌تأ روز تالارٚ سخنرانی‌یٚ تیرانوسٚ دورون مردومٚ ره گب زه‌یی. 2 سالٚ تومام بوگوذشته و تومامٚ یهودیأن و غیرٚ یهودیأنی کی آسیا منطقه میأن زندگی کودیدی، خوداوندٚ کلامَ بیشنوستیدی. خودا پولسَ قدرت فده پیله دانه معجزه‌یأن انجام بده. مردوم دسمالأن و پیشبندأنی‌یَ اونٚ بدنَ وسه‌ییدی و بردیدی مریضأنٚ سر نهه‌ییدی و اوشأنٚ مریضی خب بوستی و پلیدٚ روحأن اوشأنٚ جا بیرون شوییدی. پس چند نفر جٚه جادوگرأنٚ دورٚ گردٚ یهودی‌یم ها کارَ بوکودیدی، بوشوییدی کسأنی ورجه کی پلیدٚ روحأن دأشتیدی. خوداوند عیسی نامَ دوخوأدیدی و گفتیدی: به نامٚ عیسایی کی پولس به اون موعظه کونه، شمرَ بیرون کونیمی. اوشأنی کی اتو کودیدی، اسکیوا هفتأ پسرأن بید. اسکیوا ایتأ جٚه پیله کاهینأنٚ یهود بو. ولی پلیدٚ روح اوشأنَ بوگفته: عیسایَ شنأسم، پولسم شنأسم، ولی شومأن کیسیدی؟ بزین او مردأیی کی پلیدٚ روح دأشتی اوشأنٚ جان دکفته، طوری اوشأنَ بزه کی لخت و زخمی او خانه جا فرار بوکودید. چون تومامٚ ساکنأنی کی افسوسٚ میأن زندگی کودیدی، چی یهودی و چی غیرٚ یهودی، بفهمستیدی، بترسه‌ییدی، اطویی کی بعدٚ اون عیسایٚ خوداوندٚ نامَ احترام نهه‌ییدی. خیلی جٚه اوشأنی کی ایمأن بأورده بید، بموییدی جلو، آشکارا به خوشأنٚ کارأن اقرار بوکودیدی. و خیلی جٚه اوشأنی کی پیشتر جادوگری کودیدی، خوشأنٚ کیتابأنَ بأوردیدی و همه‌تأنٚ جلو بوسوجأنه‌ییدی. وختی حیساب بوکودیدی، کیتابأنٚ قیمت 50,000 سکه‌یٚ نقره بوستی. اطویی خوداوندٚ کلام همه جا پخش بوستی و قوت گیفتی. وختی هر چی کی پیش بمو بو به آخر برسه، پولس جٚه روح‌القدس هدایت بوبوسته کی جٚه رأیٚ مقدونیه و اخائیه به اورشلیم وأگرده و بوگفته: وختی اویه فأرسم و رومٚ جا دیداری بوکونم. پس دو نفر جٚه خودشٚ همکارأن، تیموتائوس و اراسطوسَ اوسه کوده کی بیشید مقدونیه و خودش وختٚ ویشتری آسیا میأن بیسه. هو وخت مسیحٚ راروشٚ وسی پیله بلوایی به پا بوبوسته. شورشی کی به پا بوبوسته‌بو، باعث و بانیش اینفر بو کی دیمیتریوس نام دأشتی کی اونی شغل نقره‌کار بو و مجسمه‌یأنٚ مختلفی جٚه الهه‌یٚ آرتمیس چأکودی و صنعتگرأنٚ دیگرٚ امرأ درآمدٚ فراوانی به دس اوردیدی. دیمیتریوس اشأن و صاحبأنٚ ا جور حرفه‌یأنَ جمع کوده و اوشأنَ بوگفته: ای عزیزأن، شومأن دأنیدی کی تومامی‌یٚ امی سرمایه هه صنعتی ایسه کی دأریم. ولی هوطو کی دینیدی و ایشتویدی، پولس نه فقط افسوسٚ میأن، بلکی سرتاسرٚ آسیا میأن خیلی‌یأنَ وأگردأنه و گمراه بوکوده. اون گه خودایأنی کی بشرٚ دسٚ جا چأکوده بوبوسته، اونَ ده خودا نشه گفتن. پس نه فقط ا خطر وجود دأره کی امی کاسبی جٚه رونق دکفه، بلکی امی پیله الهه آرتمیسٚ معبدم کوچیک به و خو جلالَ جٚه دس دهه. اونکی آسیا و سرتاسرٚ دونیا میأن پرستش به. اوشأن وختی دیمیتریوسٚ گبأنَ در موردٚ پولس بیشنوستیدی، اوشأنَ غیظ گیفته و ایجگرٚ زنأن بوگفتیدی: آرتمیسٚ افسوسیأن پیله دانه ایسه. تومامٚ شهرٚ میأن آشوبی به پا بوبوسته. مردوم همدیگرٚ امرأ میدانٚ مسابقه طرف هجوم ببردیدی و گایوس و آریستاخوسَ جٚه اهالی‌یٚ مقدونیه کی همراهأنٚ پولس بید، فکش فکش خوشأنٚ امرأ به تماشاخانه‌یٚ شهر ببردیدی. پولس خوأستی کی جمعیتٚ جلو ظاهر به، ولی ایماندارأن اونَ ونأشتیدی و چند نفر جٚه مقاماتٚ ایالتٚ آسیا کی پولسٚ دوستأن بید، اونی ره پیغام اوسه کودیدی، خوأهش بوکودید کی به میدانٚ مسابقه نشه. جمعیت آشفته بو، همه داد و فریاد زئیدی و هر کس خوره ایچی گفتی. ویشترٚ مردومم نأنستیدی چره دورٚ هم جمع بوستیدی. یهودیأن اسکندرَ پیش تأوده‌ییدی و بعضی‌یأن جٚه جمعیتٚ میأن اونَ دستورأنَ دییدی. اون خو دسَ تکان بده کی مردوم ساکت بید تا اوشأنی ره جوابگو ببه. ولی وختی مردوم بفهمستیدی اسکندرم یهودی ایسه، همه ایتأ صدا امرأ نزدیک به 2 ساعت فریاد زئییدی: پیله دانه ایسه افسوسیأنٚ آرتمیس! آخرٚ سر وختی شهرٚ داروغه مردومَ ساکتَ کوده بوگفته: ای افسوسٚ مردأکأن، کیسه کی ندأنه امی شهر نگهبانٚ معبدٚ پیله دأنه آرتمیسه و اونی تمثاله کی جٚه آسمان بیجیر بمو محافظت کونه؟ پس وختی کی امی الهه آرتمیس همه کسأنٚ ره قابلٚ قوبیل ایسه، وا آرام بیبید و عجله امرأ کاری نوکونید. ا مردأکأنَ کی ایه بأوردیدی، نه جٚه امی معبد دوزدی بوکودیدی و نه به امی الهه کفر بوگفتیدی. پس اگه دیمیتریوس و اونی همکارأنٚ صنعتگر جٚه کسی شکایت دأریدی، دادگاهٚ در بازه و قاضیأنم حاضریدی. تأنیدی خوشأنٚ شکایتَ اویه ببرید. ولی اگر چیزٚ دیگرٚ دونبال گردستن دأریدی، اونَ وا جلسه‌یأنٚ رسمی انجمنٚ شهرٚ میأن حل و فصل بوکونیدی. چونکی ترسم امروز ا ناآرامی وسی به شورشگری متهم بیبیم. اگه اطویی پیش بشه، هیچ دلیلی نتأنیم بأوریم بخاطرٚ ا اتفاق. ا گبأنَ بوگفته و مردومَ مرخص کوده کی بیشید.